السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، وخلفاء الراشدين المهديين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أعوذ بالله من الشيطان الرجيم. ورسولا إلى بني إسرائيل أني قد جئتكم بآية من ربكم أني أخلق لكم من الطين كهيئة الطير فأنفخ فيه فيكون طيرا بإذن الله وأبرئ الأكمه والأبرص وأحيي الموتى بإذن الله وأنبئكم بما تأكلون وما تدخرون في بيوتكم إن في ذلك لآية لكم إن كنتم مؤمنين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. شرفداریں بلوچ قوم، ہنچو کہ عرض بوتت، سیدنا عیسیٰ علیہ الصلوۃ والسلام ءِ اللہ ءِ بندہ و قاصد بوگ ءِ پشکپتگی خبر و حال، گزارش و احوال ای آیت ءِ تہا ہست۔ چیا کہ بی بی مریم ءَ ہمے گوشگ بوتت کہ اے مردم کہ اللہ چہ تئی وجود ءَ آرا پیداگ کن، آ اے بود و کمالانی مالک۔ و دیمترا اے خبر پیداگیں کہ بی بی مریم ءَ گوشگ بو کہ عیسیٰ کہ پیداگیں، رسولا الی بنی اسرائیل، ورسولا الی بنی اسرائیل، بنی اسرائیل ءِ گورا من اللہ ءِ قاصد و پیغمبر ایں۔ شی منی کلہ گون انت و روت پہ بنی اسرائیل۔ یعنی سیدنا عیسیٰ علیہ الصلوۃ والسلام ءِ جند ہم پہ نسل و ذات ہم چہ اسرائیل ءَ و اے واجہ بزرگواریں، اللہ ءِ عظیم الشانیں پیغمبر ءِ نبوت ءِ ملک و ہلک و میتگ ہم بنی اسرائیل۔ بلے اللہ ءِ شان کہ وقتی کہ بنی اسرائیل اللہ ءِ اے مہربانیں قاصد و پیغمبر ءِ قدردان نہ بوتنت، اللہ ءَ ایدگہ قومانا ہم آئی اے قول و دعوت ءِ تہا شریدار کو و آئی اے توار و آواز درہت ڈنا۔ ایدگہ راج و قومانی تہا ہم شت کہ آیانی تہا بنی اسرائیل ءِ وتی جندے ہم حضرت عیسیٰ علیہ السلام ءِ ہمراہ گون اتنت، صحابی، یعنی چو اے وتی دور ءِ اصطلاح مطابق بوش۔ حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام سر ایمان آروکیں آ مردم، پدا ایدگہ قومانی تہا ہم اللہ پاک حضرت عیسیٰ علیہ السلام ءَ دات انچیں مردم کہ آیاں عیسیٰ علیہ السلام سر ایمان آرت۔ و اے پیما وقتی کہ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ نوبت و باری آہت پہ اللہ ءِ آخری رسول ءِ جہتا، گڑا اے وقت حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام ءِ توار و آواز دنیا ءِ کش و گوراں پرشتت۔ ایدگہ یورپی ملکانی کش و گوراں تنا اندازہ ای کہ جزیرۃ العرب ءِ تہا ہم عیسائی پیدا بوتتاں، چونکہ ما شما وتی ہمک روچیں درسانی تہا گندیں کہ نجران ءِ عیسائی و پیسرییں درس و بیانانی تہا ما شما اے ہم دیستت کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ سرا ایمان آروکانی تہا اولی نامے کہ ما شما گندیں چہ ہما اولی بنگیجی ناماں یک نامے حضرت ورقہ رضی اللہ عنہ ءِ کہ ورقہ در اصل چہ قریشائیں عربی، جزیرہ اور مکہ مکرمہ ءِ مردمے، علم و تعلیم اللہ داتت، اشی حضرت عیسیٰ علیہ السلام دین صحیح و سالمیں دین کہ وتی اصلی رنگ و ڈنگا ات، قبول کرتت و انجیل و تورات و ادگہ کتابانی علمی ہم حاصل کرتت۔ ونتت یا نبشتت۔ گڑا اے پیم و اے ترتیبا حضرت عیسیٰ علیہ السلام توار چہ یہودا پہ ایدگہ راج و قوماں ہم در آہت۔ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ آہت، آئی توار و آواز کل جہان بوت۔ یعنی آئی جندے وقت و دورے تہا پہ کل جہانا و آئی و رند جہان تہا تک آخری انسان کہ کجام سال و قرنانی تہا بیے، تا ہما انسانا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نبوت شان و حیثیت و درجہ برقرار ایں۔ ہر کس ہر عمرے و ہر وقتی کہ کیتیں، آ بایدیں کہ ہمے کلمہ ءَ بوانیت و ہمے کلمہ ءِ ذریعہ ءَ جنت ءَ بروت۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمانے کہ کسی کہ اے منی نام ءِ کلمہ ءَ نوانیت و چہ دنیا ءَ رو، یعنی رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ نبوت ءَ رند، پیسری گپے نہ۔ ہر دور پیغمبر ءَ تاکہ دومی پیغمبر نیاہتا، ہما پیغمبر ءِ سر ایمان لازمی بوتا۔ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تشریف آوری ءَ رند، گڑا آ پیغمبرانی سر ایمان مکمل بی گوں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ختم نبوت ایمان آرگ۔ تو خیر، ورسولا الی بنی اسرائیل۔ و عیسیٰ علیہ السلام بنی اسرائیل گورا اللہ رسول قاصد۔ و عیسیٰ علیہ السلام بنی اسرائیل گوشی، انی قد جئتکم بآیۃ من ربکم۔ بی بی مریم پیسر تسلی رسگا کہ رندا اے نوبت پیداگا۔ انی جئتکم بآیۃ من ربکم۔ او بنی اسرائیل، من اللہ پیغمبر رسول جہت پیگا شمے گورا پیداگو، من دلیل گو، من ثبوت گو، بے حجت و بے دلیل من نیاتکگ۔ منی دلیل و حجت چندیاں، اشاں چہ آیاں لہتے۔ اخلق لکم من الطین کہیئۃ الطیر۔ من اڈ کناں، جوڑ کناں پہ شما چہ لچا مرگے پیمیں چیز، بتی من جوڑ کناں، یک چیزے جوڑ کناں، چہ ہمے لچہ جندا جوڑ کناں کہ آ مرگے پیمیں چیزے بی۔ فانفخ فیہ، پدا من ہمے لچے جوڑ کرتگیں مرگ شکل تہا ہپی کناں۔ فیکون طیرا باذن اللہ، گوں منی ہمے ہپ کنگا ہمے مرگے خاکے جوڑ کرتگیں مرگ یک مرگے حقیقتین بیت و بال کنت و رو۔ فیکون طیرا، بلے چون رو؟ باذن اللہ۔ اے مرگی بی پدا بال کن اللہ حکما۔ اے کار در اصل اللہ گیں۔ منا اللہ فرمائی کہ تو اے لچکا بزور چہ اشی مرگے عکسے جوڑ کن، من اے عکسے جوڑ کناں، ای من بتکے جوڑ کناں، پدا اللہ حکما من ای ہپ کناں، نو پہ اللہ امرا آ بال کن، منی کمال نہ۔ منی تہ ہمے کرے کہ من اللہ حکما اجرا کناں۔ من اللہ چی گوشی، من ہما وڑ کناں، آ دگہ کار دیمگا اللہ کناں۔ ہپ من کناں، بالے اللہ۔ یک، و ابرئ الاکمہ والابرص و احیی الموتی۔ دگہ سے کار۔ ابرئ الاکمہ۔ اکمہ ہما نابینائیں انسان گوشگ بی کہ وقتی دنیا کیت چم بی گون نیست۔ بیروکیں چم ء چم کلوٹانی تہا ہست و پیداک۔ چمشا اکمہ۔ و ابرص کہ گری ہم گوشنت بلوچی ء، سہر بادی ہم گوشنت۔ اے بے بلاہ ما شما انسانی جانان سر اسپیت اسپیتیں ٹک و نشان پشت کپیت، مردم رنگ و شکل خراب بیت، پوست رنگ خراب بیت۔ من اللہ حکمہ ہمے مادرزادیں کوراں و سہربادیاں من شفا دیاں، بلے بہ اذن اللہ۔ و احیی الموتی، و من مرتگیں مردماں دوبارہ زندگ کناں، بلے بہ اذن اللہ۔ اے کارا ہم من چہ وتا کرت نہ کناں، اللہ حکمہ من اے کارا کناں۔ منی حب کنگے یا منی ہما مریض و بیمار سرا دستے لتارگ و لگاشگے؟ شفا دیوک اللہ۔ آئی مرض و ناسلامتی دور کنوک اللہ۔ اے حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام نشان۔ اے بوتاں سے۔ وأنبئكم بما تأكلون وما تدخرون في بيوتكم۔ ما شمارا اے ہم حال دیا کہ شما وتی لوگاں چے ورگا ئے، چے وارتا و پیداگ ئے، لوگاں تہا شما چے ڈبتا و چیر داتا و پیداگ ئے۔ گڑا إن في ذلك لآية لكم إن كنتم مؤمنين۔ او بنی اسرائیل، اے تمامیں ثبوت کہ شمئے دیما ایراں، اشانی تہا درہا دلیل و حجتاں پہ اے خبرا کہ من عیسیٰ اللہ برحقیں رسول و منی حق و راست بوگے تہا شک و شبہ مکن۔ اگر شمارا واقعی ایمان ہست، گڑا حق و حقیقت۔ اگر نیست، خبر دیگہ۔ تو اے پیما اکمہ و ابرص و مردگانی زندہ کنگ، اے سے عمل۔ حضرت عیسیٰ علیہ السلام وجود تہا اللہ توانائی دات کہ پہ اللہ امرا آئی اے کار کرت۔ بلے اے سئیں چیزانی ذکر و بیان پمشہ بی کہ ہچ دور و زمانگی تری وقتی اے پیمیں نیاہتا کہ مادرزادیں کوراں یا سہربادیانا گوں یک دستے لگاشگا شفا بدنت۔ تا اے دورا نیست۔ ہاں، اگر آپریشنی بی، آپریشن چی قدر ہزینہ و خرچ و چست و ایر، بڈ و سر، تکلیف و برداشت، آ یک دستی لد، بسم اللہ الرحمن الرحیم، مردم وش۔ و ایشی معنی ایشی کہ نبی یعنی شان دیگہ۔ حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام چہ اے تمام آیتاں ہمے پدر بوگا ایں کہ اللہ بندہ و آئی رسول و آئی حیثیت چہ ایشی گیشتر نہ انت۔ اللہ رسول و اللہ رسول حیثیتا انسانی چاگرد تہا آئی مقام و بستار چیے ہمائی کرز۔ اللہ ذاتا نہ آرا شریداری ہست، نہ آرا وسی و دسترسی، ہنچو کہ ایدے رسول و پیغمبر اللہ محتاج و اللہ بندہ، ہمے پیما حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام، ہمے پیما آئی بی بی و محترم و مہربان مات بی بی مریم رضی اللہ عنہا، و ہمے پیما کل دنیا انسان۔ نیست کسی کہ چہ اللہ آرا بے نیازی و بے حاجتی ببیست۔ و ہست، ہر چی کہ ہست، اے تمامیں ہر دمان و ہر لمحہ وتی زندے ہر چیزے تہا اللہ رب العزت دمان دمان، قطرہ قطرہ و لحظہ لحظہ تہا محتاج۔ مرچی دیوان ہمدا آسر بوت و دیمترے گپ انشاءاللہ دیمتری دیوان تہا پشت کپنت۔ اللہ رب العزت چہ من و چہ شما و مئے شمئے اے حقیرکیں جہدا راضی بات و مئے دنیا و آخرت کارا بیایاتنت۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔